یار، ما گو گوادر ترقی کن سنگاپور بھی، بلے گوادر آپ ورگا نیستیں۔ ہمیشہ وجہ ترقی ہیں۔ ہمیشہ۔ وعلیکم السلام جی۔ جوڑے، ڈڈے وشے، طبیعت وشیں؟ شکر ہیں۔ شما واجہ گوادر بارہ گپا ایتے؟ جی ہو، ما گوادر ترقی بارہ گپا ایتے۔ گوادر وڑا بارے چے ترقی بوتا؟ گوادر واجہ ترقی بوتا۔ واجہ گوادر واڑ تہا ہیں۔ ایت بلائیں ترقی ہے۔ صحیح ہے نا؟ ما یک روچی نشتے تا اخبار یا ما چنے چارگا تا اخبار وانگا تا اخبار توکا من دی کہ گوادر چائنا زرم چلگائیں۔ مطلب چہ سودائی بوگائیں گوادر توکا چائنا زر۔ گڑا ما جیڑے کہ اے تقریباً 1974 ءَ وقتی لیبیا ءِ کرنل کہ وقتی پاکستان ءِ سرا کہ مطلب وش ءَ، یعنی خوش ءَ گوں پاکستان ءَ۔ گڑا ایشی چوکو اسٹیڈیم است لاہور اسٹیڈیم، کرکٹ اسٹیڈیم، بلکہ شاید شما ہم زانے۔ گڑا لاہور کرکٹ اسٹیڈیم ءِ چہ نام بدل کو چی کو؟ قذافی اسٹیڈیم، قذافی کرکٹ اسٹیڈیم۔ گڑا ما ہمے چیزا چارے، ما چارے اے واقعی 1977 ءِ گپیں کہ 1977 وقتے کہ سعودی عرب ءَ کہ پٹرول ءِ گندے، اے ٹیم ءَ کہ پٹرول درا شما سرپدے وقت 1977 ءِ ہبریں۔ وقتے پٹرول کہ ظاہر بو ایشی ءَ خوشی رست، گڑا پاکستان ءِ یک فیصل آباد، اے چا، اے شاہ فیصل ءَ چی زورگ بوتا بلکہ، ہاں؟ بلکہ چیز تو من زانیں نا۔ اچھا، شاہ فیصل نام چہ فیصل آباد کنگ بوتا آ شہر نام۔ گڑا ما ہمے چیز چارے کہ وقت چائنا چونکہ مئے سر مہربان ہیں، خوش ہیں، گڑا ظاہر ہے ما چائنا ءِ ہم شکریہ ادا بکنے، آئی ءِ ہم چینے بکنے کہ گوادر ءِ جیسا ہمے شہر کہ ہستن، کسان کسان شہر ہیں، ایشان نام یعنی دگہ دگہ۔ گڑا ما زانے چی بگوشیں، چنگ چنگ آباد، شنگ شنگ آباد، یعنی ظاہر ہے اچھی بکنی نا۔ ایو یک گپے۔ آ واجہ تو راست گوشے۔ ہاں۔ گوادر ترقی کتا۔ کتا جی، ہاں۔ چارے شما واجہ نشتگے۔ جی۔ ما کمو دیما، کمو دکان ایک زورگی۔ بس ٹھیک ہے۔ اللہ مہر، اللہ مہر، مہربانی جان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹ دو یک بدے۔ تو ہوں ہم بچار، من یک انسانی آں، مرگے دو یک یک جاگہ دات نہ کنت۔ بچا تو، یک مرگے پہ یا ایکے واسطہ سجیں بازار ءَ سرا زوری، ما کجا ایک بدیں سردیا؟ سیٹھ، ترا چی من مپتا ایک لوٹگا نیاں، ما ترا زر دیاں۔ اگاں 50 کلدار ءَ پہ ایک دیگ بوتینے، ما ترا انو 50 کلدار ءَ دئیں، تو منا دو ایک بدے۔ تو زانا دکاندارے نئے؟ زانا بس دکاندار ایک دیاں؟ ظاہریں، ایک وا دکان ہستیں، لوگا وا پشی نیلی وارتے۔ شر، من ترا دو ایک دئیں، تو منا بگوش کہ پیسرا ایک اتکا یا ککڑ؟ شریں، ما رواں لوگا، پتا جست کناں، پدا کایاں ترا حال دیاں۔ برو شریں، پتا جست بکن، بیا پدا منا حال بدے۔ شریں، وش۔ دگہ مو شتگاں کجا سراں، ما یک انٹرنیٹے ہم بے باریں۔ تو انٹرنیٹ گپا ئے، ادا نہ فون بی نہ میسج رو۔ ہو، ما گوشت زانا 3G و 4G کیت، مرچی پی ٹی آ میسج سرا ہم پابندی جتا، ما ہم میسج کت نہ کنیں، دمانا میسج بلاک کنت۔ ہو، تو راست گوشے گپا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا۔ ہاں، شما بارے چے گپا ایتے؟ ما واجہ ترقی بارا گپا ایتے۔ زانا کجا ترقی بوتا؟ ترقی واجہ برطانیہ بیتا کہ اودا پوسٹ سرا ووٹ بیت۔ ترقی جرمنی ہم بوتا، اودا انٹرنیٹ سرا ووٹ دیگ بی۔ ہو، امریکہ گیشتر ترقی کتا، اودا موبائل میسج ذریعہ ووٹ دیگ بی۔ ہو ہاں، شما اچو گوشے؟ واجہ گڑا تئی ہیالا کجا ملکاں گیشتر ترقی کتا؟ چو کہ شما گپا ئے، اگر من بگوشاں، گیشتر ترقی پاکستان ءَ کتا۔ یہ پاکستان ءَ چطور؟ پاکستان ءَ ہمے وڑا کہ ترقی کتا، پاکستان ءِ مردم ہچ ءَ صحیح نہ انت، سرپد نہ انت۔ مردم لوگاں نشتگ انت تو اودا ووٹ کاسٹ بوگا انت۔ ہمیشا گوشنت ترقی۔ او، اے گپ ءَ تو راست گوشے، ترقی ہمیشی نام انت۔ ترقی، ترقی ءَ مئے ملک دیما انت، پاکستان۔ وشیں ویڈیو چارگا مئے توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، شیئر بکنے اور لائک بکنے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ سیٹھ، دو ایک بدے۔ دو ایک بدے حامد؟ حامد یک ککڑی دو ایک دات نہ کن، بلکہ بڈی اوں داں۔ دگہ ملک شتگاں کجا سراں، ما ہم انٹرنیٹ ءَ چہ بے بار ایں۔ تو انٹرنیٹ گپ ءَ ادا نہ کہ نہ بوئی۔